en changement et une région en labour de développement. La direction régionale sous Massadra organise en partenariat avec le ministère de la Communication une journée informative sous le thème « Les changements cruciaux qu'a connu le champ médiatique à l'échelon national ». Je vous laisse découvrir le reportage du thème en question. Un challenge régional, une région à potentialités innombrables. Agadir reçoit le cri lors d'une journée de communication, une première régionale, des grands chantiers et principaux axes de réforme, déclinés par le ministre de Communication et porte-parole du gouvernement, M. Moustapha El Khalfi. Les médias régionaux s'inscrivent dans une démarche d'accompagnement et d'encadrement afin de contribuer au développement de la région. Cette dernière dispose de 40 correspondants d'un réseau de plus d'une vingtaine de sites électroniques et un mal d'essoufflement est ressenti de la part de la presse écrite, puisque le nombre des titres publiés sont passés de 30 à moins de 4 journaux réguliers, sans parler de la régression de la presse amazigh. Des chiffres dont le challenge fait appel à l'encadrement, la qualification, les prérequis et la formation afin de garantir la pluralité et la participation engagée. نواجه فعلا تحديات تهم السياده الاعلاميه لدى البلد. بعض المناطق موجوده في الحدود الشرقيه لبلادنا والموجوده في اطار هذه الجهه فعلا نحتاج الى مضاعفه المجهود المالي من اجل استكمال تغطيه التراب الوطني. اليوم الذي كان مع الصحافة المحلية سواء مراسلين أو مسؤولي ممثلي مواقع إلكترونية أو مسؤولي جرائد جهوية، الهدف منه وهو بحث سبل وآليات النهوض بالصحافة الجهوية بمختلف تجلياتها الإلكترونية ورقية مراسلين. نتائج هذا النقاش ستتبلور في المحاور التي ستعتمد من أجل دعم الصحافة الجهوية، الاعتراف القانوني بالصحافة الإلكترونية مثلا، تخصيص مخصصات للتكوين للصحافة على المستوى الجهوي، مواكبة تحديات المقاولة الصحفية الجهوية، أيضا العمل على مواجهة التحديات التي ترتبط ب يعني النموذج الاقتصادي للمقاولة الصحفية. Il y a pas mal de projets qui sont en cours, qui concernent bien sûr la formation des journalistes, qui concernent aussi les subventions de la presse, quelle qu'elle soit médiatique, soit écrite. Il y a aussi la concentration sur la presse amazigh. Donc je trouve que ce sont trois pôles qui sont très intéressants pour faire évoluer la presse chinoise, enfin dans le Grand Sousse en particulier, et au niveau national en général. هنالك ايضا ورش اخير خامس وهو الورش المرتبط بمجال التكوين. تحدثت عن بعض عناصره. هذا الاسبوع استقبلت مجموعه الطلبه والطالبات الذين يدرسون في ماستر مهن وتطبيقات وممارسات تطبيقات ولي براتيك يعني شويه يعني لجنا نترجموا المعنى ماشي المبنى ماشي اللفظ. المعنى هو التطبيقات يعني الجانب المهني، وهذه هي اول ماستر عندنا على المستوى الوطني على مستوى الكليات. هنالك 11 كليه تعريف يعني اجازات في مجال الاعلام والاتصال. أعتقد بأن هذه الأوراش هي أوراش كبيرة وأوراش مهمة أعلن من خلالها المجموعة من المبادرات التي تقترح الوزارة يعني إقدام من أجل تأهيل هذا القطاع على مستوى التكوين، على مستوى تأهيل الموارد البشرية، على مستوى يعني تنمية القدرات الاقتصادية لهذه المؤسسات الإعلامية المشتغلة في هذا القطاع. الأوراش هذه اللي بالتاكز نسوين كيم كمسؤولة بعد على المعهد الملكي للثقافة الأمازيغية كيحت الموسيقى لجنة الشراكة الأوراش كلها اللي ترسنت إلا سواء التكوين، سواء دعم المقاولات الإعلامية، سواء التكوين في مجال الإعلام المكتوب ولا حتى السيناريو والسينما ما كله يتوسكر، ولكن اللي اسمه قول يبين ورسين بأن الوزيرات فعلا اشكو يوصل المهنة يصدر اسكركرا اشكو نقاور داح نساول في ميات لا ندرس يعني من كذاك نيح
القابليه باش افتوس لقدام باش انسن قدامنا وتموكريسي. اذا مشاهدينا الكرام، كما تابعتم اللقاء التواصلي الذي خص به وزير الاتصال الناطق الرسمي باسم الحكومه موعدا مع الصحفيين في كل المجالات، إذاعية، صحافة ورقية وإلكترونية وكذلك تلفزات. لكن في مساء نفس اليوم كان اللقاء من نوع آخر مع الفنانين الموسيقيين والمؤلفين والكتاب. تفاصيل أكثر تتابعونها في هذا الروبورتاج. Par la même occasion, une rencontre de communication avec des artistes de la région Souss Massadra'a a été organisée avec la collaboration de la section régionale du syndicat marocain des professions musicales et la direction régionale du ministère de la Communication, dont le dessein est de marquer le coup d'envoi d'une campagne effective d'inscription des créateurs et des productions marocaines, ainsi que l'évocation du programme de la réforme de la BNDA. هذا اليوم أيضا كان في المساء عندنا لقاء مع المبدعين والمبدعات في جهة سوس مساdra'a. الغرض منه وهو تعبئة المشتغلين في هذا المجال من أجل بلورة آليات لحماية حقوق المؤلف والحقوق المجاورة. المغرب على المستوى القانوني تقدم، لكن على المستوى الممارسة ما زلنا نواجه تحديات. هذه التحديات لا يمكن أن تنجح إلا بشراكة مباشرة بين الوزارة والمهنيين عبر المكتب المغربي لحقوق المؤلف. Bien entendu, le champ médiatique connaît un bouleversement et la rencontre du ministre de la Communication avec tous les opérateurs s'avère encourageante et motivante. نعم، هو لقاء تشجيعي وكذلك تواصلي من أجل الرفع بقدرات الصحفي الجهوي وكذلك المؤلف والموسيقي. لكم تحيات الطاقم التقني والصحفي المشرف على إعداد هذه المجلة.